او نو! سائیکل کیا کرݨا کھڑے ہیں؟ کل بقرعید جو ہئی۔ ہاں۔ تے ٻوچاں کھادے سے۔ اچھا۔ اوہے ݙندیں اچ پھس ڳئن، کڈھدا کھڑاں۔ تے کوئی نکڑی تیلی چا چاویں ہا توں، اے جیڑھی چائی کھڑے بھلا منہ پاڑیا ونڄے وت۔ ہاں، اے جیڑھی ڳاں ہئی تیلی نال پئی نکلدی ہے۔ کیا ڳولیندے ودے وے مولوی صاحب؟ مہنگائی تھی ڳئی ہے یار، نون لیگ والے مہنگائی کر ݙتی ہے۔ نماز کوں چر کے میں ٹوپی ڳولیندا وداں، شاید ہݨ اتھیں سٹ ڳیا۔ مہنگائی تھی ڳئی ہے، چیتے رل ڳئے۔ کیوں، کیا ہے؟ اے ودی۔ ہاں بھائی۔ یار، لڳدا تاں امیر ہے، چٹے کپڑے کاٹن دے پاتی ودے، شاپر کیوں چݨدا ودا، اسی پچھدے ہیں۔ اوئے، جی۔ کیا ہے، چٹے کپڑے کاٹن دے، گند شند چݨدے ودے وے، شاپر کیا ہے وے، خیر ہے؟ ہݨ اساں فقیر کاٹن نہیں پا سڳدے؟